ایام اعضاء فاطمین و سلام چی پیش بافدی قبل شیخ مولانا تقیقہ پر دعوت بسم اللہ سلام چی پیش پیشو ایام فاطمیہ جو وانا دنیا دی نو گوشے کناری نو گار کونی نو شیعیان علی ابن ابی طالب نرے یہ جو کھولی نو وانا ناسا سلامی بنچ گئی نتی پروگرامی شخص اندوک پی شیخ قبل عارف ظاہری فیاپوسی خوری فیاپو شاعر سے انجوگانا خوری فیاپوسی سلامی کلام چیر بھی سر پجوگانا یہ کلام پونگا سے انشاءاللہ ناظرین نا یہ تی خدمت ہنچو جو انشاءاللہ خدا سے قبولیتی درجیت ہنچو تو پیغمبر خدای زیزی مل بمو لجو یعنی خدای ادلا چھدے دن فی پولجو ریچان بابا نبیس پیدے سنیدو پبی کھرسا سے استرافی استغولجو حیالتوں فی دوبا سنتا گیوری من علی کھناز بسے یغفیر سنگو لجو فضا خوزین زیف دے سکد بودرو سکوے میولی شاف پادنو گرفی نونو لجو لوچو یدی نسے چھڑا دو بسی تھونے سو سے ہلال نتسخ یری گرجو پھر گولجو سو سے
خدای سنگه سمد یا لطو منا سنینگیتیک سیا علی زره خلوق فی چینگو لجو سنینگیتیک سیا علی زره خلوق فی چینگو لجو Sen şöyle doğrudan önce inşallah yürüdü selam po yürüdü mikçun inşallah Hazreti Zahra Selamullah aleyha yapısı kabul biyayet inşallah. İlahi